السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، میں ہیں ٹائم آیا ہاں خان بیلے۔ اے خان پور دے علاقے دا ہک شہر ہے تے ٻہوں ہی خوبصورت ہے۔ تے ٹائم ہے تقریباً سویرے 9 دا۔ تساں ݙیہدے پئے ہوسو خوبصورت علاقہ۔ اے خان بیلے دا ہے، ڄلدوں ول شہر والے پاسے تہاکوں ݙکھیندوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں پاندھیاں پاندھ کریندا رہ وینداں، علاقے وسیب تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ دوستو، اڄ دا جیڑھا میݙا پندھ ہے نا، او ہے خان بیلے دا۔ اے ضلع رحیم یار خان دا ہک علاقہ ہے، خان بیلہ۔ تے جہاں تک میݙے علم وچ ہے، ایندی تحصیل ہے لیاقت پور۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ۔ میں وی فرسٹ ٹائم آندا پیاں۔ میں جیئں تہاݙے نال وعدہ کیتا، انشاءاللہ تہاکوں میں علاقے ݙکھیساں، شہر ݙکھیساں، وسیب ݙکھیساں۔ وعدہ ہا میݙا تہاݙے نال۔ تے دوستو، میں خان بیلے والے پاسے سفر کریندا پیاں۔ ماشاءاللہ، کھلیاں ڈُلیاں سڑکاں ہن، کھلیاں ڈُلیاں سڑکاں ہن، کشادہ سڑکاں ہن تے خوبصورت شہر ہے، ٻہوں ہی پیارا شہر ہے۔ جتنا تعریف کریجے گھٹ ہے۔ تے خوبصورتی تہاکوں نظردی پئی ہوسی، تہاݙے سامݨے ہے۔ تے سویرے the time ہے، تقریباً ٹائم ہے کوئی 9 دا۔ میں اڄ پتݨ کراس کر آیا، روٹین دے مطابق ہی ہو، چھوٹے ظاہر پیر والا، موہاݨے والا پتݨ۔ تے میں آکھیا اڄ دوستیں کوں علاقہ ݙکھاؤں، مت کوئی نواں وسیب ݙکھاؤں۔ ماشاءاللہ بھریا آیا تے منڈیا پئے جیاں کہ اے علاقہ، اے شہر۔ تے ٻہوں ہی سوہݨا تے ٻہوں ہی پیارا ہے۔ اتھوں دی جیڑھی کاشت ہے، او زیادہ تر کماد دی ہے، ڳنے دی۔ بقایا کݨک وغیرہ تھیندی ہے، مونگی، ہر قسم دی اجناس اتھاں پیدا تھیندی ہے۔ ٻہوں ہی ترقی یافتہ علاقہ ہے، کاروباری علاقہ ہے۔ قوماں تاں وت ڳݨیندین ہک وسیب دیاں، محلے دیاں، وستی دیاں۔ اتھاں تاں منڈی پئی ہے ہر قوم۔ ٻہوں ہی پیدا گیر تے کاروباری لحاظ نال تے ہک اپݨی پہچاݨ آپ رکھیندے خان بیلہ۔ بقایا جیڑھے دوست کھڑے ہن پردیس دے وچ یا شہر والے، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ میں اڄ لمبا ٹور مارݨے، انشاءاللہ تہاکوں مزہ آسے۔ ماشاءاللہ، ڈبل روڈ ہے، کشادہ سڑک ہے۔ گرمی وی اڄ ہے، ہوا تاں لتھی کھڑی ہے، لیکن گرمی وی چس کیتی کھڑی ہے۔ مزہ آندا پئے۔ کنڈ کوں کٹی ویندی ہے۔ دوستو، ایں سائیڈ تے ہک تاں کپاہ دی فصل ہے، اے تہاکوں آکھیا۔ نمبر 2، ایں سائیڈ تے باغات زیادہ ہن امبیں دے، مشہور ہے خان بیلہ آلا پاسا، اے سائیڈ جیڑھی ہے، باغات امبیں دے ٻہوں زیادہ ہن، جیندی وجہ کنوں اتھاں ترقی ہے، کاروبار اتھاں زیادہ ہے۔ ہݨ شہر ختم تھی چکے۔ تے اڳوں ہوسے ٹول پلازہ۔ خان بیلے والا ٹول پلازہ۔ اے ݙیہدے پیو، باغات ݙیہدے پیو امبیں دے۔ سارے باغ ہی باغ ہن ݙوہیں طرف۔ ایں طرف وی باغات ہن امبیں دے، ایں وی پاسے باغات ہن امبیں دے۔ ہوا چس کیتی کھڑی ہے، لیکن گرمی دی شدت ہے، محسوس نہیں تھیندا پیا، لیکن گرمی ہے سہی۔ موٹر سائیکل تے تہاکوں پتہ ہے، اوویں ہوا لڳدی رہ ویندی ہے، تیزی ہوندی ہے۔ سامݨے ٹول پلازہ آ ڳئے خان بیلے دا، اختتام تھیندا پئے اتھاں خان بیلے دا۔ بقایا دوستو، تنگ تھی ڳیا۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ جیویں محبتاں ݙکھیندے آوے، اوویں محبتاں ݙکھیسو۔ ویڈیو کوں لائک کریسن، شیئر کریسن، اچھے اچھے کمنٹ کریسن، اپݨی رائے ݙیسن، رہنمائی ݙیسن میکوں۔ اگر کوئی کمی کوتاہی، میکوں ݙسیسن جو بھئی ایں چیز دی کمی تھی ڳئی ہے، کوتاہی تھی ڳئی ہے۔ بقایا لو تھی ڳیا۔ اے ٹول پلازہ ہے۔ خان بیلہ اختتام تھیندا پئے اتھاں کے۔ ٹول پلازہ میں کراس کر چکیا۔ ایویں محبتاں ݙکھیسو جیویں محبتاں ݙکھیندے ہاوے۔ اڳی تے ہݨ میں لمبا سفر کرݨے اڄ۔ ہو سڳدے رحیم یار خان اے سائیڈ، ظاہر پیر اے سائیڈ چاتی ونڄاں۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اللہ حافظ۔